أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم السلام عليكم ورحمة الله وبركاته ساتھیو بچو خود پنی چور میں جمع کوشر کتاب تو سخ نمبر کر ستوہ ساتھیو بچو آج اس سبق پڑھن اتھ اس ناو گھر ساتھیو بچو یہ گھر سبق پور اس امی سوالات کر آج ات مز اس سوال نمبر پانچ ون مثال وچت لکھو واحد نوتن ہند جمع ناو ساتھیو بچو تہ پتہ واحد ونان اکس واحد ونان اکس یعنی واحد کت ونو اکس فار ایگزامپل ارسی یہ گو واحد ٹھیک چھا گوبر یعنی اخ کرسی اگر آس یہ گو واحد اتھے پہ فار ایگزامپل کتاب اگر اخ کتاب آس یہ گو واحد ٹھیک بچو تو تیل ہوں ونت کہ واحد گو اخ تو جمع گو اکہ کھت زیادہ یعنی ز تر ٹور پانچ پکان پتہ برہ کن دہ تہ وہ تہ یلی اکہ کھت زیادہ آسن تک چھ ونان یہ سا گو جمع ناوت کیا ونو جمع ناوت ٹھیک بچو کہ یہ لکھت اس واحد ناوت جمع ناوت ٹھیک بچو مثال تم ون وج تھی پتہ وج ام جمع کیا یہ ام جمع یہ واج کیا یہ واج کیا یہ واج اتھے پہ ٹھیک بچو کرج ام جمع یہ کراج کیا یہ کراج اتھے پہ شج ام جمع یہ شاج کیا یہ شاج اتھے پہ دج ام جمع یہ دھاج اتھے پہ تھج ام جمع یہ تھاج ٹھیک بچو اتھے پہ اس بیاکھ مثال دیت گر ام جمع یہ گری کیا یہ گر اتھے پہ زر زری اتھے پہ شر شری کھر کھری کھر کھری ٹھیک بچو اتھ پہ گو اس یہ واحد ناوت ہند جمع ناوت کمپلیٹ اتس اتھے پہ پتہ جنس حساب سے ناوت دہی قسم اخ گو نر ناوت تو بیاکھ گو ماد ناوت تہ بچو تہ پتہ نر ناوت ونان تت اس نش اس مذکر ماد ناوت ونان اس مونس اس یعنی نر تو ماد فار ایگزامپل ونو داند ہو تمس ون یہ سا گو نر اگر مد ناوت ونو تک ونو یہ سا گاو کیا ونو گاو فار ایگزامپل کٹ اگر کٹ آ سو نر ناوت تو ونو ام مد ناوت گو گب کیا گو گب اتھے پہ اگر ہاپت آس ٹھیک بچو ہاپت گو نر ناوت ام مد ناوت ونو ام مد ناوت گو ہاپت کیا گو ہاپت اتھے پہ ٹھیک بچو اگر شال آس کیا آس شال یہ گو نر ناوت تو ام مد ناوت ونو اتھ یہ شج کیا یہ شج اتھے پہ اس مثال دے نر ناوت تو مد ناوت اتھے پہ داند تو ات کیا یہ تھی اتھ اتی ہومت ام ات ام تھومت گاو اتھے پہ بیاکھ ہاپت ہاپت اتھے پہ کٹ ات یہ گب اتھے پہ سہ سمنی ٹھیک بچو ام گئی نر ناوتن ہند مقابل مد ناوت ٹھیک بچو اتھے پہ پتہ یمن نر ناوتن ہند مد ناوت لکھو ٹھیک بچو یہ اس نر ناوت دت امن ہند اس لکھن مد ناوت فار ایگزامپل یہ لکھت شال کیا چھ لکھت شال تو ٹھیک بچو شالس یہ مد ناوت شج اتھے پہ کۄکر امس یہ مد ناوت کۄکر اتھے پہ لڑکہ امس یہ مد ناوت کور اتھے پہ ٹھیک بچو کھگر تو امس یہ مد ناوت کھنچ اتھے پہ مول امس یہ مد ناوت مج اتھے پہ مرد امس یہ مد ناوت زنان ٹھیک بچو زنان زنان ونان کٲشر پہ زنہِ تو اردو پہ ونان تمس عورت تو اس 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 خاندار اس تو تمس ونان کٲشر پہ گھر واجن کیا ونس خاندارن خاندارن کیا ونس خاندارن اگر پہ تمس واف ونان یہ تم چیز پتہ لہٰذا تہ یہ سمجھ نر ناوت کت ونان تو مد ناوت کت ونان ٹھیک بچو اتھے پہ جانورن من نر ناوت تو مد ناوت اتھے پہ پرندن من نر ناوت تو مد ناوت ٹھیک بچو گھر گھن مزید نر ناوت تو مد ناوت کم سے کم پن نوٹ بک پہ وہ لکھن تو بیس گھن واحد ناوت تو جمع ناوت تن نوٹ بک پہ وہ لکھن بیس گھن یم تکھن ساری پنہ نوٹ بک پہ صاف صاف تو بہت خدا سوال مزید پہ بیس ویڈیوس من السلام علیکم